محمد صلى عليه وسلم، نحن عباد محمد صلى عليه وسلم، وسلم عليك يا حبيب الله. سمعت البرية صلى الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله. تجو چاہے تو ابھی میل میرے Subhanallah, where possible you will always recite to each other, inshallah. Sallallahu alayka ya Rasulullah. Oh.
اس کی فلک پر ہے جھلک کس کی زمین میں ہے چمک کس کی فلک پر ہے